अस्सलाम वालेकुम प्यारे दोस्तों। ईद उल फ़ितर है और हम सलाह से पहले आए हैं, तो इधर जो है नज़दीक मस्जिद है। इंशाअल्लाह अभी जो है हम मस्जिद जाके नमाज़ ईद पढ़ेंगे। उसके बाद इधर थोड़ा-सा वीडियो बना के आपके साथ शेयर करेंगे। तो अभी हम मस्जिद जाते हैं, ये नज़दीक मस्जिद है। محمد الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر من غفور رحيم وسبحانه من جواد كريم من علينا بالإسلام والإيمان وهدانا بالقرآن وبلغنا رمضان وأعاننا على الصيام والقيام وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله هداية الله للمؤمنين وحجته على الخلق أجمعين لا خير إلا دلنا عليه ولا شر إلا حذرنا منه صلى الله وسلم وبارك عليه وعلى آله وأصحابه وأتباعه بإحسان أما بعد فاتقوا الله تعالى وعظموه وسبحوه وكبروه واحمدوه واشكروه فقد خلقكم ولم تكونوا شيئا وعلمكم ما ينفعكم साथ Anam, deta lagi utuh nandar kada.
السلام عليكم. خلي ماشي أحتد مباركة. وجيت السلام ना ना सर वही लग गया जी बादरंग कट गई لكن كوري كتولي نعم بريمارا أزا شاب بابا هو تكينا الله ايه اسا أزا كينا لا شك أنه نكيني أزا صادق بيبسي يخلصوا ذا الشيء الناس السلام عليكم ما شاء الله ما شاء الله ما شاء الله طاولة ما شاء الله السلام عليكم سيدي السلام عليكم سيدي اللي اخترنا معك ان شاء الله خيرك हाँ संगाली कैफियत गड़बड़ उसका अस्सलाम वालेकुम बराबर कैफियत نور سنغالي خير خير ما خلي تجو وسرا لي بديرو ګرځي دي زوم او تديره کې ساشو نور کیفیت دي انا متوسه کې چرته راغلي سیل راغله سیل راغلي السلام علیکم
السلام عليكم ورحمة الله وبركاته. خير يا ملا. يا رب يا رب. السلام السلام عليكم اختر جمهورك شخصا خير خير غزاي تنتهي لا بسم الله السلام عليكم. خير دي. بس وبس هذا بوتان سره مو بس راجل جل راجل يبي راجل مختار مبارك سنغالي ودي تراوي خير مبارك تكينا انا بيجني لا انا بيجني تو انا ما نبي وانا راشد ايه عيد مبارك ازارك راشد بالشعب بس راشد كان سيف كان عيد مبارك ده سيف كان ده خشتك كان ده معنا لا ده زيادة كان على دون تيز ندي اخي بابا ده خشتك كان ده بابا ده عيدكم مبارك هذا كيف باي سركين حديث يا براوة जिसे खबर حديث يا فجر ولا حديث يا براوة بلا لا غانډه دي. ور براونه ولي پاکه دی ها आप पक्के बंद करेगा चीनी हो सर कोकोनट चीनी لا نوي سلام ما في شغل ها نوي هذا سنوي